ልባት ማለት እዩ ቶም ደቂ ሓበሳ ካልኣይ ወገን ናይ ደቂ ሓበሳ እዋ ኣዋ 230 ፀኒሖም ና ንሳና 250 ኮይኑ ኣብቲ እዋን ቲ ምስ ኩሉካ ትፋለጥ ሓደ ብሓደ ነፍሶ ከር ትፋለጥ ኢኸ ኣበና ሓይሊት ሎመላ ሎመላ ትፋለጥ እያ ግን እንታይ እዩ ንዓና ኣብቲ እዋን ክንኣቱ ኮነና ሕማቅ ኩነታት ዝፀኒሐና ሕማቅ ሕማቅ ኣብነት እንታይ እዩ መስለካ ሻዕብያ ቅተተ ነፍሲ ጀሚሩ ኣሎ ኣብቲ ንሕና ድመፃና ዳዕተናሉ እዋን ሱሳ ሰብኣይ ተቀቲሎም ሱሳ ትብሎም ዘለካስ ካብቶም 200 ገለ ዝነበርኩም ዋላ ካልእ ካብ ኣዲስ ኣበባ ካብ ኣሜሪካ ካብ ጀርመን ዝመፁ ሰባት ማለት እዮም እሞ ቅድሜና ማለት እዮም ካብኣቶም ካብቶም 230 ዝብለካ ዘለኹ ሱሳ ሰብኣይ ተቀቲሎም ንኣብነት ካብኣቶም ደርከብ ኩሎም ነቲ ዓበይተይ ደቂ ዛውተይ ደርከብ ኩሎም ኣለው እቶም ሱሳ እንታይ ስለ ዝገበሩ እዮም ተቃቲሎም ወል እንታይ እዩ ሰለይቲ ተባሂሎም ሰለይቲ ናይ ኣሜሪካ ናይ ኢትዮጵያ ተባሂሎም እዮም ተቀቲሎም ግን ኣይኮነን ንኣብነት ሪኢካ ኮነል ካብ ኣሜሪካ ስለዝመፁ ካብ ጀርመን ስለዝመፁ ካብ ኤሮጳ ስለዝመፁ ኮነልካ ተገብረ ንኣብነት በዚ ጅምር ህዝቢ ሓይልታት ሪኢካ ክብገስ ከሎ ብቅትለት እዩ ተበጊሱ ሕጂ ኣብቲ ግዜ እቲ ሓይሊ ዝነበሮም ወይ ሓለፍቲ ዝነበሩ መነመን እዮም ናይ ህዝባ ሓይልታት ኣብቲ ሽዑ ግዜ ቶም መሪሕነት ዝበሃሉ ተወልደ ኢሳያስ መስፍን ሓጎስ ኣስመሮም ገረዝ ግሄር ተወልደ እዮም ሰለሞን ወልደ ማርያም እዚኣቶም እዮም ነይሮም ሕጂ እቶም ዝቀተልዎም ከምዚ ኣኼባ ገይሮም ኣፍሉጦ ንኩሉ ሂቦም ድኦም ዋላስ ባዕላቶም ጥራይ እዮም ሓለፍቲ እንታይ ኣኼባ ዳ ኣኼባ የለን ክትሰምዕ ዳሕራ ግነን ስለዘይፈልጥ ሃዲ ንብሉና ግን ሰብ ተቀቲሉ ዳሕራ ኢና ንፈልጦ ዘለና እዚ ካብቶም ኣብቲ ሽዑ ግዜ ዝተቀትሉ ትዝክሮም ነይሮም ዶ ኣነ እዋ ንኣብነት ተቕፈልካ እንተዳ ኮይነ ኦኬል ሓድሽ ተባሃለ ወዲ ዕዳጋ ዓርቢ ወዲ ዕዳጋ ዓርቢ ኣብይ ዕድመ ንእስ ማለት እዩ ኣይ ተራኪብና ቅድሚ ሰለስተ መዓልቲ ተራኪብና ብሳልሳይ መዓልቲ ዝሕሪሶም እንተደኣኹ ፍርሂ ስለ ዝነበረ ነገርካ ይክዚ ዳሕራይ ግን ኣብ ግዜ ምንቅስቃስ ኣብቲ ናይ መንካዕ ፈሊጥ ማ ጆን ብሬን ዝብልዎ ወዲ ጋንታ እዩ ማለት እዩ ኣፈወርቂ ተክሉ ዝብልዎ ማሓራይ ደጋንታ እዮም እዚኣቶም ነሰብኣይ ንቂፎሞ ወሉ ሰማዕቲ ኢሎሞ እንድሕር ብዙሕ ግዜ ተጠንቀቕ ተጠንቀቕ ትብል ኮይንካ ሰብ ኣብ ፍርሂ ዝኣቱ ኢሎሞ ሰብኣይ ከማ ተቀቢልዋ ጌጋ ከምኳና ተቀቢልዋ ወል ኣጋጣሚ ኮይኑ መንግስት ሱዳን ውፅኢ ሎምና ሕጂ እዚ ሰብኣይ ሕዝኒ ናብ እስያስ ከይድ እሱ ብጉዳይ ኢሉ ከይድ ዘሎ ስማዕ ወሊ ስማዕት ብሎዮም እዛ እንታይ ኣካ ትገብር ዘለካ ኢሉዮ ንዓይሲ ኣብዚኣ ዘይተካርጀኒ ንምንታይ ተሰቀየኒ ኢሉዮ ኣታዓዲ እንታይ ካ ትብል ዘለካ ኢሉኒ ኖ ንምታ ኣነ ሕጂ እንታይ ኣብ ውሽጠይ እቲ ድሪኦ ስለዝነበርኩ ቆትልዮም ጥራይ ዝብል ስታይ ደለኒ ሕጂ ተክለ ኢልኒ ኣነ ዝሓሳብ እዚ ካብንታይ ከተምፅኡ ዘለካ ኣብ ሓሳበይ ደየሎ ተምፃ ኢልኒ ግበናታ ትገብራ ኢለ ኣብ ካሜራ ቁሩብ ኣብ ካሜራ ትወፅእ ኣለካ ካሜራ ኣይትረስዕ እያ እዋ ሕጂ ንከይድ ናብ እሰያስ ክልቲኦም ዝዘራረቡ ኣነ ካብኡ ፍልይ ኢለ ሰምዖም ዘድዎስ እሞ ዓማስለ ክምና ንኸይ ነረን ገለ ብሎ እወል ሕክምና ኒ ሓሳዊ ብዚ ውሽጠ ያ ምስ ነብሰይ ዝዘረብ ዘለኹ ሓሳዊ ተክለይ ደይ ትብሎ ገለ ብል ምስ ነብሰይ ያ ዘረባ ወዲኦም እንደገና ሕዚ ንምለስ ወዲ ሰማዕት እንታይ ካ ትገብር ዘለካ ማለት ሕጂ ተወሲኑ ቁተሎ ኢልዎ ኢሉ እየ እንታይ ካ ትገብር ዘለካ ደይተካርጀ ንብሎ ኣታዲ እንታይ ካ ትብሉ ለካ ኢሎ ንፀርፅር ብረት ኣለካ ዲ ሕጂ ውጭን እዚ ፊሊጶስ ዝብለካ ዘለኹ ጉድጓድ ፍሕሮም ሓዊ መጋሪ ኣጉዶም ኣብኡ ጠቢሶሞ ንመን ነዚ ንእስያስ ክቀትል ተባሂሉ ተሓስበ ብከመይ ፈሊጦም ንእስያስ ክቀትል ከም ተሓስበ ብከመይ ፈሊጦም ምስ እስያስ እንታይ ሽሙ እስያስ ካራተ ገይሮ ኣውዲቕዎ ገለ ተባሂሉ ኣውዲቕዎ ፀኒሑ እስያስ በ ኖርማል ተባኢሶምስ ሕጂ እስያስ ኣውዲቕዎ ስለፀንሐ
هو كاين الكونتين انت عايز مسلكها السياسة تقول كل تسد انت شو مديروه التيفون قالت يمه قلت يمه مالتي واه اجري يا خالد ابا خلو تقتلو مستغرب لي كيم ريتها بعقوب حونا تقولوا لي هاي اول سلاسه تقولوا يتفطون تقول صغار اشتيها ابجيبها لي ابشع مسانني وشعبي هذا حلاب جيبها لي ماري مسوخ ثاني يوم كتب لي قال جاس غمداد بلا كاد اللقب وصلنا تصاتنا خلينا مالتي ام مساعه كي قربنا خلنا نخدت يوم ابا خلو خارج يوم نروح كي كودو كمان نعم اوكي بمن تاع كارجو ما برشينا ما بتيت ولا بتيت كاتي لما مو اكيد اكو سب على هون تقولي كني تاتي سمعي ابو خلنا يو نو ما نسفي حاجه بلا اكو واس لازم برنا ريحه انت تجي تسقي على سد مكان نتي قندي حراي نتوم ما صوتو كلته رشينا مو ملكا نعو انت غوروا نو لا انت بلاك مسكتنا قدوات حيرام ناكل تمترو أو حاوي أو لا من أمان يمزع قد وزلو حاوي فليبوسن ويتون نعم نتيها فليبوس وأنا سلز قبولو اللي نيسياس أبزبس هو دلو تردي كاني ويتش وزا سيمتين زي أون بيغاس وقلتهم نيسياس هجي فليبوسن ويتون أبزعات ريغا فليبوسن ويتون قدوات كعيتهم أو أب مقاري حاوي قيرام سأبو وانتا قير ودغواز مقاتل عيدي كونه بلا كانه اوه ودغواز كعيتهم حاو عويدهم نتسد نزد بلا كاده لكم من الشوفية نيسي عز تقتل تبايتهم او اتيهم مقتب يسمو سبنتاي مثلكا نفسه سلزي امن انا زانا قلتي افعل سبا جميري عزيبا يا عزيلا يوم نبع الجور مالزي اتام تاي السبا ايضا كل قديسي عزا انا سقع البلد سبين نقرر سلام نفسه سلام يأمن تاني قال لي دومن كم يكال تعزيب كانوا أنا شاف جيت تعزيب كانوا هاي قال أنا ما استعجل ميرا مالتي غير ما دي شيني لخيد أي بعان أنا بريها أي بعان تس إيش يا سيد بلال؟ أوه سلام ترى تلينا نفسي أمن النير بقى بتعمي حجة تايدو تلو خص لازم نوره هو إيش كده كسر يا زبلا كاسب حساوي اي كان بنتين كم مالت اي سي اس بده كسر يا زبلا كاسب انت الاهلي اب تو وانت انا بلا كاد لهو انا تشالنج لهو بس معي انا حساوي اي سي اس ما عندي المسد ده اللي حوس تلك حسوتي سب كنت عامله نعم نتيها مشيت مسايد عندك اسكلنا لامبادينا انتاج مقبر انت ايش تقيرو لامبادينا انبب هو فيك يا قناع الصوت يا نيرا دعراي عن الصوت يا انت ايش تقبر لامبادينا قيرو انبب اجي حسب عبر خاسي بلامبادينا اسم اصحابك تنبب بيت حوني انا انا دكس انبب انبب حجر اسلام تايم اسلكا هو مكان كي دكسي انت ابتفى تلكس كل لوج انت هيقدر يطفى فين ابي لكس فين كدكس كل لوج كباهم سمعان كباهم تفليو ريحو يدكس مال دي ابزي ترغبوا خلاص ابزي انا ابدي اسم لوجكس سبا بقى كباهم ريحو خيدو مس بصو تدكس يفلطني مالتي يلا كوميسا دي بحال حس يلا يلا يا خمسة تعجري إخا ما أنا زي نقبزي أبا يحجي خساي حديرو مالتي أنا خا زيادة أمس تي ناتي رخي كب زمتنا هيك أمس مينين وسعال يوهنس وسعال المسيح وسعال أفر سلس نبري زي أي فتوان نير نزي أخي إخا أبسوني رخي سوا أبسوني رخي سوا بسلا لخسي سنة مالتي ما أنا ما كسي سنة نسي خسي سنة سلاي سلاي نعمل لني حرق السديد كايلني بعد أبتا مجمر تامر مراري إخا بعلو خمر مرن جميرو إسياس بعلو؟ مراري إخا ها؟ بعلو إسياس كمر مرن جميرو بعلو الحادة لينتي كمر مرن جميرو تالينتي تي أري إخا أنا تري إخا لا يكر ناقبري أبسيد الشي تانا لا أقيرو وين يالي فيرو نيراتو زبطو نيراتو
سمي زبطو بزنيراتو وا با غيرن زيتين يهرمكا لكن غيرن اول ليتي منو ليتي بعض حق تسهيلنا حديرو مالتي حجي صغاب زي كذا زي هو برات يا بلكان برات يا بلكان نسو مسبروتون صغاب برات لا زي بلكان برات هذا كذا الا برات انا الي اسمع الي ما نسي شنتي كمان يا ها اصلا شيء نير مخرياتو في السايكل اللي كذا نخشين كمان ساعد الهيدا النير أتشي إنه هولك خلاك نقرأ ما قدي نقرأ ما قدي تاريخ سلا زخنا جن ما نم فلت أسلا زلوا نايزجي خفلو أب حلوة ثورة نت حلوة ثورة تبل حلوة ثورة حلوة ثورة زي كونس حلوة سياسة نأي قدم قدم حلوة ثورة مبالو جبرت عاد قانقول كله ጸጥታ ይስሙ ጸጥታ ኤርትራ ይነሩ ስሙ ናአታቶም በብሓደ ክሳይ ከብሎ እዚ ኮነ ግን እዚ ሓለዋ ሰውራ ዝብል ዓይኒ ፈልጦን ኢና ድሒሩ ዝመፀ ስም እዩ እዚ ከዓ ንእሳያስ ንክሕሉ ጥቕሚ እሳያስ ንክሕሉ ጥቕሚ ቀተልቲ ንክሕሉ እምበር ንህዝቢ ኤርትራን ንገድሊ ኤርትራን ንክጠቅም ዝተተኽለ ትካል ኣይኮነን ነዚ ብብቅዋም ዝተቀትሉ ጀጋኑ እውን ስለ ዘለውና ኣብኡ ወን ዘለዎም ሳቶም ማለት እዩ ናይ ደክርስትዮ ናይ ገለ ዝበሃል ሕቶ የላ የላ ዕጠቁ ተባሂሎም ዓጢቆም ባታካትሉ ተሰሪዖም ኣብ መስርዕ እቲ ሰብኣይ ወዲ ባሻይ ዝብሉ ወይ ወዲ ባሻይ ገረዝ ገይር ዝብልዎ ድሓር ተሰብኡ እዩ ብረሃበ ጥረኒ ዝነበረ ናይ ከቢድ ብረት ስለዝነበረ እዝኑ ይፃንዖ እዩ ብሰንኪ ከቢድ ብረት ተስኡ ተባሂሉ ተስኡ ስ እጂ ኣይሰምዐን ስለዘይሰምዐ ከም ገለ ክብል ታእሽሙ ዘንጊዕ እዩ ስሒቡ ብጉንዱእ ዝንካርሞ ዘከረኒ ስኮ ወላ ሓንቲ ተኩስ ይፈልጥኒ እዚ ንብሎ ዘለና ክሳብ ከምዚ ግፍዒ ሕሰቦ እሞን ወደ ጅግና ንእሽተ ጌጋ ዝኣተወ እዚታት ነይሩ ኣብዚ ኣለዉ እንጂ ምስኡ ዝነበሩ መካይዱ ክምስክሩ ዝኽእሉ ብሂወት ኣለዉ እሱ ዋዩ ተሰዊ እዩ ከምኡ ሓሊፉ ኣብ ናይ ከረን ብዙሓት ግፍዒ ስኢልካ ከ ሓንቲ ኣጉዶ ነራ መምርመሪ ካብኡ ካ ትኸውድ እዚ እንታካትብሎ ኮማጅ ኣሎ እዚ እንታካትብሎ እንታይ ዝበሃል ዝተሸበጠ ዝበሃል ብሻለካ ብስብሕን ብገለመለን እዚ ብለቲ ናይ ብዕራይ ብኡ ገይሩ ዝሃርመካ ኣብቲ መጨረሹ ሓፂን ኣሎ እቲ መምርመሪ ናይ ደርግን ነበር እዩ ሓፂሩ ብኡ እዚ ከዓ እሱ ዝተሃለካ ኣነ ጅብቲ እዋንቲ ህፃን እየ እታ ጌጋይ ጌጋ እያ ተህርሙ ውን ኣይኮነትን ግን ክሳብ ሰለስተ ግዜ ድ ኣርባዕተ ግዜ ኣብቲ ንግዶ ወሲዱ ቀጥቂዙ ስለምንታይ ተኩስካ ተባሪቃት ካልእ መልሲ ኮ ይብለ ቆልዓ ከ ይበቂ ካ በሊሰ ንውሕካ ይገብርኩም ካብ ስድራይ ካብ ዝፍለኮ ሽዑ እዩ ዓመትን ዓመትን ገለለ እዚ ዓይነት ጭካነ የርአ ንወይ ብድሕርኡ ንሳሓል እዮም ዝወስድና ሳሕል ከድና ኣብቲ ሳሕል እቲ ዝኸፍአ ገሃነብ ዝኾነ ቤት ማእሰርቲ ነይሩ ኣፋሕ ተባህሊ ቦታ እዩ ባደ ሓሙሽተ እያ ትበሃል ሰብሲ ካሓላ እዩ ኣብኣ ዘረባ የለን ኣብቲ ብሓፁር ተሰርሐ እዩ ኣብኡካ ትድቅስ ቀትሪ ክሻህቡካ ሓንቲ ኣንሶላ ከዓ School vouchers provide government-funded scholarships that allow parents to send their children to private schools. ይህቡካ ተፀላ ሳካ ተኸዲካ ትድቅስ ብሕቆ ከዓ ከምዝልካ ትድቅስ ብርካ ከምዝቢልካ ክትግልበጥ ተደሊካ ዋርድያ ኣሎ ያ ዋርድያ ክግልበጥ ደልያካ ትብል ናብዚ ክትግልበጥ ተኮይኑ ነዚ ሓደ ከዓ ምሉ መዓልቲ በኣካ ትውዕል ኣብ መንጎ ምሳሕ ኢሎም ወስዱካ ተመሲሕካ ናብኣ ትምለስ ኣብ ከምዚ እዋን ኣብ ሜዳ ምናልባት ወይ ኣብዚ ናይ ወታሃትራ ወታደርና ከምዝበልኮ ኤርትራዊ ክሉ ወታደር እንድዩ ብሰንኪ መድፍዕ እዝኖም ፀሙ ንድሕሪ ረኣ ዝተብሂርኩም ኣብ ለይቲ ብናይ ከንፈር ዘረባ ዝኽእሉ ኣለዉ ከይፈተው ዝለመድዎ ማለት እዩ ኣብዚ ጋጣሚ ዝኣነ ብናይ ከንፈር ዘረባ ተላሚዱ ወፅ ምክንያቱ ሽግርካ ክትገልፅ ኮንካ ምስ ኣብ ፊትካ ዘሎ ተሓቢእካ እንታይ ኢካ ኮንካ ክትብሎ ብከንፈር ክትዛረብ ኣለካ እጂ ኣብኡ ሓደ ኣብ ፊተይ ዝነበረ ንዑ ጥራይ ዝክር ካልእ የማነ ፀጋም ካስ ኣይትፈልጦም ንኻ ራሓብቲ ምድቃስ ወስዶካ ከሎ ወይ ኣብቲ መግቢ ኢካ ትሪኦም
مسؤول بزرعة راي كنفر من مخانو فديته سو من مخانه فليتو قزاني أنا سو عب سبعي كميز بلي بورم سبعي قال لي تحار يجي فلت أزر له رؤسهم مسيح بحال مسيح رؤسهم ده بحال مخانو دحير أحمد فلت أو دحار أحمد فلت أو دحير وتقتيليو زمد نايز جو خفرو من بارو دحير سمع خوزي نايز جو خفرو أب قال لي قات أمي زعبناتو حسناتو خفا قال لي خزارة بقوله أم بس هذا رد حنوم كم سكرول لذكر نبعلو أب تحلا صورة حلاف خوينه مدة بقوله سي أبي من بارو كم حلافي زي جيتو إلو قال بقى له زبالة جبت وانتي مسو كم عينتي كان زي برو لبوتا إدقف كم زي نبري هذا قال أي نجر كا يسمعه كان خانير ود حابو قوم أنا ود حابو أبو أفيو أبت حلوة صورة إلو نزاش مزيات أصعي وبس هذا رد حنوم صار بعيني زر أخوي سبع زي أبا أبلي ود حكا بجرا شو قتلهم أبنا سألنا من دقنا حاو موسيا تسوى ميكائيل يوناس تسوى ميكائيل زبهال أبا أنيرو كلتهم بينهم والقزر أي تبها داري من كان نسون ترح تأسيرهم لازم نوريا أبا قد فيهم وسي نسون أبشاد شاي ورار أب حرار أب عرار برخيبه وحاكيم كوينو بدحروق إن دحر مسمر تمديبو أبو خاء حادة سبق أسيرو ونابس ألا آتي تبحيلو توريلو أبي أبز باقوم بربوزي حوام زبهال وين أبس قتلو وين حدا قتلو نابس على آياتي وين قال لكم لا تبهال إذا مخلين بر كندي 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 أسبت تفسير إذا أصبو غير ذكرى خالي قمت يا حقوم يا زبلال هجي زمن إسي شفتا أنت برا نزو الدب حقوم يا زبلال الدب تقدفن ولا تهز باقوم بارتقالب قتال دينيرو حق المزراب مريحنا قفالي نيرو نيو منالو تلتا عينت قدلي نيرو ميدا ارترا تحادي انصار صلايز تاخوسن زواغان تحادي خا بدحريك نصوت زقتل جيت مريحنا نصوت زقتل افسل كان مخي شارخو كابتن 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 حلوا سهورا اندا داغوني زقتل ودي بي حدش بحريا تا يكون الناتو حدش طبايا يكون جن كم تازبر قاطع عبيس إدرينا نكالس لازم نبرنا نلبق بنا تيجي خام مقص أتانا في إزباع مبار زي هكذا في تبليه آخر الروقن أتي أبتقادل تطرح زي نبرة مقتلتي أب إزباع قص يلوا مو صريح زارب دليه تيجي أبزخينات كأ أبزخينات زوق ألعوهم من تبلو حقهم يزبلان